بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں حتیب چوہدری، تساں تکنے پے اپنا یوٹیوب چینل بیوٹیفل کشمیر۔ امید ہے کہ خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اللہ پاک نے فضل و کرم نال اج نا ولاگ کرنے آں شروع۔ اس ہوٹل چ اساں راتی سٹے کیتا سی اور ہن اتھوں نکلے آں اور ہن اساں وزٹ کرساں انشاءاللہ کریم آباد نا جڑا بازار ہے اس نا، اور اتھے چیزاں وی چیک کرساں، کیونکہ اتھے نیاں چیزاں ن او ساڑے کشمیر دی ٹوٹلی ڈفرنٹ، سب کچھ مختلف ہے، کیونکہ اتھے نا کلچر علیحدہ، سب کچھ علیحدہ آ۔ تے اس مارے تساں کی اتھے نیاں چیزاں سالساں، انہاں نے ریٹ وی دساں، اور ویڈیو تساں لازمی پوری تکنی ہے۔ جنہاں بندیاں چینل کی سبسکرائب کیتا، او چینل کی لازمی سبسکرائب کری نے۔ اے جی ہنزہ کریم آباد نا بازار ہے اور ماشاءاللہ بڑا ہی خوبصورت ہے۔ اتھے ہر قسم نا ڈرائی فروٹ لبھی جانے، کیونکہ زیادہ تر ڈرائی فروٹ نی پیداوار اتھے ہی ہے۔ اس کے بعد اتھے نے جڑے لوکل ڈریس وغیرہ ن، او سارا کچھ وی اتھوں لبھی جانا۔ اتھے نے جڑے لوکل بلتر ن، پرانے نویں ہر قسم نے، او لبھی جانے۔ جڑے انہاں نے اتھے ثقافتی سوٹ وغیرہ ہے، او تساں تکی سکنے ہو، او وی لبھی جانے۔ ہر قسم نی سہولت اتھے تقریباً موجود ہے۔ تساں کی دسنے جناب، اتھے جتنیاں وی گڈیاں چلنیاں ن، انہاں کی اس ٹائپ نیاں نمبر پلیٹاں لگیاں ہوئیاں ن، GB، پچھے گلگت بلتستان، اور اگے کچھ ہنزہ نیاں ن، کچھ نگر نیاں ن، کچھ غذر ویلی نیاں ن، جتنے وی مطلب اس راہ اتھے نیاں اے زیادہ تر گڈیاں چلنیاں ن۔ اور اتھے زیادہ تر اچیاں گڈیاں جڑیاں 4x4 او استعمال ہونیاں ن، جو جڑیاں کاراں ن او وی تھوڑیاں جڑیاں اچیاں ن او استعمال ہونیاں ن۔ زیادہ تر مندری جڑی کار ہے یا سپورٹ کار، او ادھر نہیں اچھنی۔ کھانے پینے واسطے اتھے ہر قسم نے ہوٹل موجود ہن۔ تساں کچھ وی کھانا ہوئے، اس سائیڈ رہائش نا سسٹم ہے اور نیچے دکان ہن، اپر رہائش نا سسٹم ہے۔ اور اس سائیڈ فاسٹ فوڈ نا سسٹم ہے۔ تساں کچھ وی ٹرائی کرنا ہوئے تاں اتھوں کری سکنے ہو۔ ہاں، اتھے ہوٹل کافی زیادہ ہن۔ تساں کچھ وی ٹرائی کرنا، تساں کچھ وی کھانا چاہنے ہو، اور تساں کی انشاءاللہ اتھے ضرور ملسی۔ اے اتھے اسپیشل وغیرہ بنتے آئے کہ جس تساں برقع ٹائپ آخی سکنے ہو، اس ٹائپ نا سسٹم ہے۔ کمبل نما اے بنتے ہوئے، پورے ہالے تیار نہیں ہوئے۔ اور ماشاءاللہ کافی خوبصورت، کافی پیاریاں پیاریاں چیزاں۔ اساں اتھے کسے دکان آلے کول جساں، اور اس نے کولوں انہاں چیزاں نے متعلق، کیونکہ مکی ناں وی نہیں پتہ، اور میں انہاں کولوں انہاں چیزاں نے متعلق تفصیلی پچھساں کہ کیڑی کیڑی چیز ہے اور اس نے کیا کیا ناں ن، کیونکہ اتھے جڑے ناں ن او وی تھوڑے ڈفرنٹ ہونے ن۔ ساڑے جو بندے کئی دفعہ او زباناں پر وی نہیں چڑھنے، اتنے مشکل لفظ ہونے ن کئی وچ وچ، اور وچ وچ جڑا او آسان ہونے ن۔ اے وی ماشاءاللہ دکان بڑی زبردست ہے، اور انہاں اتھا لکھیا ہنزہ آرٹ میوزیم۔ میں پچھلے سال انہاں کولوں اتھے شاپنگ وغیرہ کیتی سی۔ اے جی مارخور، جڑے اساں تساں کی ویڈیو چ دسے سی پچھلی، جڑا اساں اوریجنل تکیا سی، اے تے کاپی ہے، بس اس نی کھل ہے۔ اے اس نی کھل ہے، بشکاری نے لکڑی نا استعمال کیتا اندر اس نے، اور بالکل اتنا کونا۔ اس نے جڑے اے دو کنگرے ن، اے دو کنگرے میں تے ایک سالے نا بننا آیا۔ ایک، دو، تین، چار، پانچ، چھ، ست، اٹھ، 10، 11، 12، 13، 14، اے 14 سال پرانا، تقریباً 14 سال پرانا اے۔ اور باقی اتھے جڑیاں چیزاں تساں کی او دسنے آں، اور جا نال نال انہاں نے ریٹ ہن جڑے، او وی تساں کی دسنے آں۔ اے ٹوپیاں جی، جڑیاں اتھے آئیاں اسپیشل، بلکہ اے مکس ہن۔ اے مکس ٹوپیاں ہن، اسپیشل وی تساں چیک کرانے آں کہ او کس طرح نی ہونی ہے، جڑی اسپیشل ہنزہ نی ٹوپی ہے۔ اور انہاں نی پرائس جڑا اے 150 روپے دی گھندا ہے 1000 روپے تک ہے، جس نے وچ تقریباً اس نی پرائس تھوڑی جی زیادہ ہے اور اس نی پرائس تھوڑی جی زیادہ ہے، اور باقی تقریباً ملنی جلنی پرائس ہے انہاں نی، 150 روپے دی گھندا ہے 1000 روپے تک۔ اے جڑیاں جیکٹاں تساں تکنے لے وے، انہاں وچ شیپ وولن یوز ہونا، مطلب کہ جڑی بھیڈاں نی ہونی ہے کھل وغیرہ اور بال وغیرہ پلے جڑے ہونے، کھل تے نہ آخی سکنے، بال وغیرہ جڑے ہن او استعمال ہونے ہن۔ اور اس نی پرائس جڑی ہے 7000، 5000 اس طرح نی ہے۔ اے جڑیاں تساں چادراں دسیاں ن، اے اتھے آپوں ہی تیار کیتیاں جانیاں ہن۔ اور انہاں نی پرائس جڑی ہے او 2000 تھی گھندا ہے، تقریباً 5000، 6000، 7000 تک وی جانی ہے۔ اسپیشل جڑی چادر ہے، اے وی اتھے تیار کیتی جانی ہے، ڈیزائن وغیرہ سب کچھ اتھے ہی کیتا جانا۔ اور ماشاءاللہ یہ بہت ہی زبردست ہے، بہت ہی پیاری ہے۔ اور اس نی پرائس تقریباً 3500 روپیہ ہے۔ یہ جڑی چادر ہے، یہ سواتی چادر ہے اور اس نی پرائس جڑی ہے تقریباً 1500 روپیہ ہے۔ اور تھے یہ بھی زبردست ہے، کیونکہ ساڑے پاسے ہوئے تے میرے خیال وچ نہ نہ کرنے آنی 3-4 ہزار روپے نی تے ہوسی اے وی۔ اور اتھے کیونکہ سپیشل چیزاں تیار ہونیاں نے اور اس مارے تھوڑیاں جیاں سستیاں ہونیاں نے، کیونکہ اتھے ہی تیار ہونیاں نے۔ اے جیڑا خوبصورت جیا کوٹ تساں کی دسنا آ، اتھے اکثر شادیاں وغیرہ پر بھی استعمال کیتا جانا اور اس نی پرائس ہے تقریباً 7000 روپیہ۔ اے وی جتنے اس نے ڈیزائن اگے لگے ہوئے۔ باقی اس نے سائز وغیرہ آنے، تساں جیڑا سائز اچھنا تساں اس نے مطابق گھنی سکنے ہو۔ اے سپیشل ٹوپی ہے جی، جیڑی ہنزہ نی ہے، اور ایک سپیشل کپڑا لگیا۔ ساڑے اتنی پہچان نہیں ہے کہ اساں اسی پچھانی سکاں، پر اتھے نے لوگ پچھانی سکنے جیڑے لانے۔ اور اس نی پرائس ہے جیڑی او 2500 روپیہ ہے، 2500 روپیہ۔ اے ہے جی اتھے نے ایک اور بڑا ہی زبردست ڈریس ہے، جس کی نے چترالی چوگا۔ یہ مردانہ ہے، بڑا ہی پیارا ماشاءاللہ۔ اور اس سائیڈ جیڑا نا، یہ خواتین نا لگے، اس نے نال پرس وغیرہ بھی ہے۔ اور ماشاءاللہ بڑا ہی پیارا ہے۔ اس نی پرائس ہے جی 3500 روپیہ اور اس نی 7000 روپے پرائس ہے۔ ماشاءاللہ یہ بھی بڑا بیوٹیفل ہے اور یہ بھی 3500 نا، اور یہ جو خواتین نا ہے، یہ 4000 نا۔ ماشاءاللہ بڑا ہی پیارا ہے۔ اور یہ ویسے بھائی نے رکھی ہے گٹار، بجائی بڑا اچھا سکنے۔ اے جی اتھے نے جی دکان نے مالک ہے، ماشاءاللہ آپو تیار کرنے بڑے زبردست اور بڑا ہی پیاریاں ڈریساں نے۔ اے جیڑی ڈریس ہے سپیشل اے آلی، اے سپیشل انہاں تیار کیتی ہے آپو اپنے ہتھاں نال۔ اور اس نی پرائس ہے تقریباً 7000، 6000 اس طرح۔ جتنی زیادہ ڈیزائن کراسو اتنے زیادہ پیسے ہونے جیسے، جتنی زیادہ اس کی کڑھائی جی ہونی ہے۔ اور ماشاءاللہ اے بھی بڑی پیاری ہے۔ اور اے جیڑیاں ڈریساں نے، اے تے خواتین نیاں نے، باقی کچھ اے وی خواتین نیاں نے تقریباً۔ سائز نال ہونا ہے کہ جس کی جس طرح نا سائز چاہیے نا، اس ٹائپ نا اس کی لبھی جاسن۔ اے ساریاں تقریباً خواتین نیاں نے۔ اے وی زبردست ہے، اے اتھے لوکل زیادہ یوز ہونیاں۔ اور اس کے بعد جیڑیاں اے ڈریساں نے، اے مرد وی لائی سکنے، خواتین مکس لانے نے اتھے اے ڈریساں وی۔ تو وہ الگ سی بات ہے۔ یہ اصل میں اس کا رنگ یہ ہے، ایجپٹ والا۔ جی، جی۔ یہ ہے ریئل۔ ٹھیک ہے؟ اچھا، اچھا، یہ والا ریئل ہے۔ باقی یہ 2 بھی نکلتا ہے، 1.5 بھی نکلتا ہے۔ اچھا، اچھا، اس پہ نہیں ہوتا۔ یہ کتنے سال کی بنتی ہے یہ؟ یہ 1 سال میں ایک رنگ بن جاتا ہے۔ 10 سال کی ہے یہ؟ یہ نہیں، تقریباً 16 سال کی۔ اچھا، اچھا، 16-17 سال کی ہے یہ۔ ویری گڈ۔ اچھا، اتھا تساں کی جیہڑیاں وی اساں چیزاں دسیاں، او اتھے نا کلچر، جتنیاں چیزاں استعمال ہونیاں زیادہ اتھے ہونیاں نا۔ ساڑے لوک ایہہ چیزاں گھٹ استعمال کرنے، صرف پتھر ہی میرے خیال چ ساڑے پاسے جیہڑے استعمال ہونے، باقی جتنیاں وی چیزاں ن، او اتھے نے جیہڑے لوک ہن، او استعمال کرنے۔ کیا خیال ہے فیضان صاحب؟ بالکل ایہہ چیز ہی، کیونکہ اتھا نے جیہڑا لباس ہے نا، او لباس ادھر اساں استعمال نہ کری سکنے، کیونکہ سردیاں اتنیاں زیادہ تاں ہونیاں کونیاں۔ ایہہ گل ہے۔ زیادہ تاں او حساب آ کہ گرمی ہے ساڑے پاسے رہنی ہے۔ جی، بالکل۔ اس وجہ تو جیہڑا نا، ساڑے پاسے اے لباس نہیں استعمال ہوئی سکنا۔ ہاں، تقریباً 11ویں 12ویں مہینے چ استعمال ہوئی سکنا ہے۔ ہاں، لیکن او وی اساں استعمال نہ کرنے آں، کیونکہ ساڑے پاسے اے لوگوں دا تھوڑا جہا بندہ عجیب فیل کرنا ہے۔ فیل کرنا ہے۔ اور اتھے جیہڑا نا چلنا ہی ہے، اتھے اگر اس طرح نی چیزاں لو تو تھوڑا عجیب لوگ فیل کرنے۔ بالکل۔ اے نا ماشاءاللہ ایک بڑی زبردست چیز تیار کیتی ہے جی، تکی سکنے ہو تساں کہ اے تساں ڈائننگ ٹیبل پر وغیرہ رکھی سکنے ہو اور اگے پچھے کدرے خوبصورتی مارے تساں رکھی سکنے ہو۔ ماشاءاللہ بڑا ہی پیارا ڈیزائن وغیرہ تیار کیتا، جو کہ اے مارخوراں نا ڈیزائن ہے۔ اے اتھے نے جے مارخور ہن، اے انہاں نا ڈیزائن تیار کیتا گیا ہے ماشاءاللہ۔ اور اے چھوٹے چھوٹے تساں گھر ہے گفٹ وغیرہ اسی کری کنو، چھوٹیاں چھوٹیاں چیزاں رکھنے مارے، کوئی میک اپ نا سامان وغیرہ، او سارا کچھ۔ اور نال ہی اس تکی سکنے ہو کہ اے گلدستے ہن، بڑے ہی زبردست، بڑے پیارے ڈیزائن نے۔ اور اس نے نال ہی اتھے ٹوپیاں وغیرہ، لیڈیز نیاں ٹوپیاں۔ اور نال ہی اے ہوئے گلدستے وغیرہ اور اس طرح نیاں چیزاں ماشاءاللہ بڑیاں ہی پیاریاں، بڑیاں خوبصورت ہن۔ نال ہی چادراں وی ماشاءاللہ بڑیاں ہی زبردست ہن۔ اے پتھر ہن جیہڑے جی آپوں اے کڈنے ہن انہاں پہاڑاں وچوں، اور اے اوریجنل ہن، بالکل اوریجنل پتھر ہن۔ اس پتھر دی اگر کسے تیار کرانا ہوئے تاں او وی تیار کرائی سکنا ہے۔ اے لنگری آ گئی، اے باقی سارا ڈیزائن۔ اے تساں چیز ڈیزائن تکی سکنے ہو جی، اے ہن مکی وی نہیں صحیح سمجھ کہ کیا، می لگنا کہ کوئی ترنگل نما آ۔ اور اے نال بالکل او ٹوکا جیہڑا ہونا، نکیاں نکیاں چیزاں، چھوٹی جی قینچی۔ اور اے بالکل پرانے زمانے نے برتن نے سارے، اے ڈولیاں شولیاں اور اے لنگریاں، پیالے اور اے سب کچھ جیہڑا نا اے پرانے دور نا پائی رکھیا۔ اور اے وی سارا تساں میک اپ وغیرہ بناندے یا نکیاں نکیاں کوئی چیزاں بناندے، چھوٹے چھوٹے بنتے ڈیزائن ماشاءاللہ بڑے پیارے۔ اور اے وی تقریباً ڈائننگ ٹیبل پر رکھنے واسطے چیزاں کوئی بنائیاں ہونے، لکڑی نیاں ماشاءاللہ اے بڑیاں پیاریاں۔ اے لکڑی نے گلاس اور نال اے ماشاءاللہ بڑے پیارے برتن، انہاں ڈیزائن بڑا خوبصورت ہے۔ اے چمچے تساں تکی سکنے لکڑی نیاں، اور اس نے ایک چمچے نی پرائس ہے تقریباً 300 روپیہ، اور اس چمچے نی پرائس ہے 500 روپیہ۔ ریٹ تھوڑے جے تیز نے انہاں چیزاں نے، اور اے تے کافی زیادہ پرانا برتن ہے جو کہ انہاں بھائی نے آپوں رکھیا۔ اے نال پروٹا روٹی شوٹی بانے واسطے، اس نے نال ایک ہور ڈونگا جا وی آیا۔ اے سیٹ جناب ٹی کپ ہن اور نال تھرموس کیٹلی وغیرہ سب کچھ۔ اے باقی انہاں ماربل نے پتھراں سارا کچھ تیار کیتے ہے۔ ماشاءاللہ جی، بازار تے بہت ہی خوبصورت ہے اور یقین ہے کہ تساں کی ضرور پسند آیا ہوسی، اور اساں کی تے بہت زیادہ پسند آیا کیونکہ اساں اتھے آں اور انجوائے کرنے رہے خوب۔ انشاءاللہ ایک دفعہ پھر وی کدھر ایساں انشاءاللہ، کیونکہ کافی ساریاں چیزاں اتھے جیہڑیاں اساں تکنیاں سنیاں نی، کیونکہ اتنا زیادہ اساں کول ٹائم نہیں ہونا۔ اتھے کم تو کم وی ایک مہینے واسطے بندہ اچھے، پھر کچھ نہ کچھ بندہ تکی سکنا۔ اساں اچھنے آں زیادہ تو زیادہ 8، 10 دناں تے، تے اتنے ہی بندہ پھر مسیں آلی تھوڑا بہت ہی کچھ کری سکنا۔ اور امید ہے کہ انشاءاللہ ویڈیو تساں ضرور پسند آئی ہوسی۔ اگر پسند آئی تو اس کی لائک کرے، شیئر کرے، کمنٹ کریے، اپنی رائے نظر ضرور دے۔ نیکسٹ ویڈیو کی طرف پھر انشاءاللہ ملاقات ہوسی۔ مکی ہن دیو اجازت، اللہ سوہنے حوالے۔